Neke. Xwe nexebitînî. Were. Hare bire, hare bire, hare bire. Hatin! ڕاوەستن چیەوە دەنگی قازیفە و تەقە دێت ئاگادار بن هەموو لایەک وریا خۆتان بن وابزانم ئەکرەم کۆنفۆ و نزاراتن تەوزێ بن گرت خێرا. Sakin be, بگم من خیلی کتیم بگم ها. چاوه دست بید باش. بگم ما جیبی داره. وره پشت را، وره بی کسی نه، وره. برا ساکن زار. اه، اوام جاشتن گرفت بگم بل صوتری دار. تو راست باش چاوه تل حرسی بیتن. اگه دست حرسی گیرم تو ضرب نفس چاوه حرسی ده باشه. ساکن من ازش ما بقوم تو رو بقوم دت بن دیر راشم باشه. دیالا بس کجا برو پانترون دریا وره تو وره وقت پاترونیه تو وره جانی. باشا خو بدلتي وره وره هره وره. تو دی ساکن تا چیزی چه پروین هاوشینه؟ نه چه پروینه. پروینه از شما هاوشینه. ساکن هیچ کار هیچ کار. بر حرس صابون وره. ئەکرم کۆنفۆ و نزار. دەبێ ئێستا دەرزێکتان دادەم بۆتان بێتە عیبرەت. ئەگەر ئێوە ژن بن و ئێمە پیاو بن و ئەتوو بشی ئەمە. ئەکرەم کۆنفۆ بۆ خۆت پیاو بە. ئیستا پیاو دەبینی. Rosta bes Ah! Rosta ki bes. Bes çi çi qamiya çi çi bu. Rosta pes. Ev zor ev zanîtin. Rosta kî de ta ta bazar ba. Rosta bu bêj. Bira bes hî goy xwe dane min. Boş goy xwe dane min. Ez bu hewa dirêj nakem. Dî bu kurt kem. Vêrî jî dike şîno kesrê nûke ew modêle ya edil bû. Û qemîsî jî şîno berîkekê dikene dû. Ca ev çi modêl e? Û vêrê dikene kurîşk. Ew xeyata ew zanî dê çi lêke. Ez zanim. Û şîno berîkekê li vêrê dike du berîk dû bike her du destê te jêk bike. Hind lawa hind xweş e we şerî neke we hetka xwe bi ya we na we ya we na lê de lê de hişto negire doy ya na ya na.